جیکب آباد انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز اسپتال ءِ ہلاف ءَ پوریاگر دگانی سرا درتکگ ءُ اسپتال ءِ ڈائریکٹر ءَ آئی ءِ عہدہ چہ دور کنگ ءِ لوٹ کتگ۔ مزدور شہری اتحاد ءِ نیما چہ ڈی سی چوک ءَ داں پریس کلب ءَ تک روانکے کشتگ ءُ زہرشانی درشان کتگ۔ اے روانک ءِ سروکی غلام نبی رند ءُ اے دگراں کتگ۔ زہرشانی کنوکاں اسپتال ءِ ڈائریکٹر ءِ ہلاف ءَ نعرہ ءُ ہوکام جتگ ءُ اسپتال ءِ ہلاف ءَ پلے کارڈ جوڑ کتگ۔ زہرشانی ءَ ہواریں مردماں گوشتگ کہ اے اسپتال ءَ مزنیں بجٹے ملیت، بلے دورا چہ اتکیں نادراہاناں دوا ءُ درمان تک دیگ نہ بیت۔ گیشاں گوشتگ کہ ایشی ءَ ابید کسانیں کسانیں آپریشن ءِ واستہ اسپتال ءِ انتظامیہ مزدورانی کرا مزنیں زرے ءِ لوٹ ءَ کنت۔ آیاں بہتام جتگ ءُ گوشتگ کہ جیمز اسپتال ءِ ڈائریکٹر کرپشن کنگ ءَ انت۔ گریبیں مہلوکانی واستہ علاج معالجہ، دوا ءُ درمان ہم دیگ بوگا نہ انت۔ گیش زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ جیمز اسپتال ءِ ڈائریکٹر ءَ آئی ءِ عہدہ چہ ہٹائینگ بہ بیت ءُ اسپتال ءَ گہتر سہولت ءُ مفت علاج فراہم کنگ بہ بیت۔ وش نیوز، جیکب آباد۔